انی ما رستگیں جبل احد، تاکہ احد جنگ بیتگا۔ اے ہما جاگہ ایں۔ او اے شیخ کوہ نام چی تو گپت؟ ہاں؟ جبل الرماة۔ ہمے رمایا و کنوک والے دا اوشتوک بیتگا نا؟ جی ہو۔ تیر کمان ادا واجہ نبی صلی اللہ علیہ وسلم گوشتا شما ای جاگہ یلہ مدے ادا گوشتے۔ دیمترا شما رو کسیا۔ ہاں؟ جی ہو۔ جی ہو۔ آر کمیشن۔ اے احد جاگہ ہیں۔ چونی یک برے ما چائے ورے۔ ادا چی شیخ شیشی کرا چائے۔ دو۔ ایشی حمزہ، حمزہ جناب۔ کو، ای چونیا احد کو گوشگ نہ بی، یعنی احد کو، احد ایشی ادا برزائیں، ای پشتائیں، ای پورائیں احد، ای منطقہ کہ استے میتگ احد گوشگ بی۔ اور ای جاگہ ادا استے شہداء، ہمیں کہ احد شہداء یا شہید بیتگاں، حمزہ رضی اللہ تعالی عنہ و دگہ صحابہ جو استے ادا دفن، انشاءاللہ آ دیما ہم رہیں گو۔ نیک برشی برزا رہیں ما۔ شیخ ماشاءاللہ سر کپگائیں او دیما سرے۔ نی مئے باریگی کہ کمو شیخ نزدیکا تک بروے ما۔ شی برزا چے منظر سک وشی، یعنی کہ دبے و منظر بچاری، سبحان اللہ۔ ادا ما بانگی، اللہ اکبر۔ أشهد أن لا إله إلا الله. شیخ، احد ءِ قصہ ءِ بابت ءَ اگاں مختصراً ہمے منظر ءَ تو مارا بگوشے کہ چی ڈولا، چی بیتا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ غزوہ احد، جنگ احد مشہور ہے۔ غزوہ بدر اج بھی 3 ہجریہ سنہ، 3 ہجریہ۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم مسیت تاہیں انمگائیں۔ مسجد نبوی۔ واجہ جی ہو، چمودا ہمشے واجہ شور کو کمو دیم آتکا۔ گڑا لہتے صحابہ گو کہ واجہ مدینہ چہ، یعنی دیمترا رو ہنگا جنگا۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم ہمشے آتکا ہمدا اور واجہ اے کوہ کہ ما اوشتاتے جبل رماۃ گوشاں۔ ادا واجہ نبی صلی اللہ علیہ وسلم لہتے صحابی حکم دا کہ شما ہمدا بوشتے بنندے، ما ہرچی بھی مارا ایر میائے۔ اور واجہ جن احد کوہ آہیں، کوہ بزاں اے پورا۔ اے پورا۔ اے ایریا۔ جی ہاں۔ تو جنگ کہ ہمشی شروع بیت، گڑا مشرک اے وادی عقیق ہے، ایشی گوشن وادی عقیق، اے پشتہ اے کور ہے۔ اے وادی عقیق ہے۔ اچھا، اے کور ہے، جی ہاں۔ اے غالباً چمدا اتکگاں، چیرمگا یا چیرمگا وادی عقیق ءَ چہ جہلا اتکگاں، اتکگاں۔ ایشی چیرا چہ روگے کور ہے۔ جی ہاں۔ جی ہاں۔ گڑا ادا جنگ کہ خلاص بیت تو مشرک یک برے تتکاں، صحابہ کرام چارے کہ درشتگاں، نی مال غنیمت صحابہ کرام جمع کنگا تا۔ گڑا ہمے صحابی کہ ادا اوشتاتگ ہمے کوہ سرا۔ جی ہاں، اے کوہ سرا جمع فرماتا۔ جی ہاں۔ اشانی غلطی وجہ اے ایر اتکا، حالانکہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم گوشتگ کہ شما ہچ صورت ایر میائے، مارا اگاں مشرک بجنا، بکشاں، مارا ما ہرچی کٹگیں بھی شر ہر دے کہ شر شمارا ایر گی نہیں۔ ہرچی بھی مارا کشگ بیں ایر میائے۔ بلے آ صحابیان وتی اجتہادی غلطی کو، آن مطلب آ گوشے کہ نبی صلی اللہ علیہ وسلم مطلب ہمیں بیتگ بزاں ہچ صورت شما ایر آئیگی نہیں، نیو آ مقصد ہلاس ہیں، کافر درشتا، نی آ مقصد حلتا۔ واجہ مقصد ہمیں بیتگ کہ ہمدا یعنی جنگ ٹیم بوشتے۔ گڑا صحابہ کرام بازیں ایر ات، تی امیر گپش ہم نزو۔ وقتی کہ ایر ات کہ خالد بن ولید رضی اللہ تعالی عنہ آ ٹیما مشرک کافر آنی ہپت سوارانی مستر پدا۔ جی۔ آئی ءَ گڑا پدا پشتا چہ، یعنی اے کوہ پشتا چہ۔ اے کوہ پشت بیت یا کہ جبل احد پشت بیت۔ جی ہاں۔ یا جبل احد پشت بیت، چدا شتگاں یا چو پشتا چہ۔ یا کہ ادا چہ۔ یعنی اے اندازہ سک، یعنی باز ہیں۔ جی ہاں۔ بلے امکان ہستیں کہ آ ٹائم حبس بیتگاں تو جلدی جلدی آنے قوت طاقت بیتا۔ جی۔ آ واپس اتکگاں۔ ہمدا پدا یعنی اشان سرا ایک صحابہ ایر اتکاں، دانی حالک بیتا، یک چیزے نفر چیزے یک دو صحابہ۔ نے گڑا اشان حملہ کتا شدت گوما۔ صحابہ کرام شہید بیتا۔ مسلمان پدا بچا بیتا، آپ جی، آ ہم واپس اتکاں۔ ادا توکا ہیں یا دلگوش تا مال غنیمت۔ جی۔ گڑا ہمدا واجہ حمزہ رضی اللہ تعالی عنہ جنگ بی، ہمدا اسیرم جنگ بی۔ اسیرم ہما صحابی کہ ہچبر یک نمازے دگہ یک نیکی نہ کتتے۔ کافرہ ہمیں ٹیم مسلمان بی، شو جنگا ہور بی گو۔ یک یدی گوشی ہاں تو جنگا، گوشی ما، تو وتی قوم واسطہ جنگا ہے یا مسلمان تی، گوشی مسلمان تی۔ سبحان اللہ۔ گڑا ہمشی ہمدا شہید بی۔ اے یک نمازے و نہ ونتگتے، اللہ تعالی اے شہادت درجہ دا۔ درجہ رسین۔ تو ہمدا 70 صحابہ کرام آ کہ ہستے مزنے آ شہید بیتا اور یعنی قبرستان ہے، یہ مقبرہ ہے۔ یہ یعنی شہداء احد ادا درو دفن۔ آمین۔ چما تمام مسلمان طرفا کہ آن دین اسلام کوئی مشقت تکلیفیا اور تو رسین تمہارا داتا۔ الحمدللہ۔ سبحان اللہ، تو وہدے ادا کائے، اے کوہ سرا، اے گونڈے کوہ سرا ہم ہمدا کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم رمایا والا اشتارینتگ بیتگاں تیر انداز۔ اے کوہ، اے منظر، اے جاگہ، اے میتگا تو گندے، اے شہدائانی قبر ما شما گندی۔ یک عجیب منظرے و یک کل انگریز یک عجیبی فیلنگ کیتے۔ سبحان اللہ، تو یعنی پدا قصہ انچو کہ شیخ ذکر کنگا یا، یعنی مارا انچو لگ کہ پورا ما ہمدا موجود انگو قصہ ما گندگا و ما چارگے وتی چمانی دیما کہ چی بیگیں چی انا۔ ای ہم ایتگا و ای احد مختصر واقعہ شیخ ذکر کو۔ او خالد بن ولید بارہا یک کسانی چیزے ما ذکر بکناں کہ انچو کہ شیخ ہم ذکر کو کہ آ خالد بن ولید کافرانی نیمگا چے، مشرکانی نیمگا چے جنگا بیتگ و مسلماناں شکست ہوا۔ خالد بن ولید انچے صحابی اور انچے واریئرے بیتا کہ آئیا ہچ جنگ ہار نہ داتا ہچ بر۔ حتی کافرانی گونا ہم بیتا، ہچ جنگ ہار نہ داتا۔ پدا اسلامی کہ آؤ، وہدے مسلمانانی گونا بیت، ہم مسلماناں خالد بن ولید قیادتا و ہمیچو کہ جنگ، غزوات بیتگاں، جنگ بیتگاں، و آئیا ہچ جنگ ہار نہ داتا۔ و آئیے وفات ہم، یعنی میدان جنگ نہ بیتا، آئی حالانکہ تمنا ہمیں بیتا کہ ما میدان جنگ شہید بباں۔ بلے سبحان اللہ، اللہ سبحانہ تعالی آئی را طبیعی موت دا۔ و آ میدان جنگ شہید نہ بیا، بیماری گو جو استے وفات کن۔ او ای ہنی ما دیم پہ شہدائانی قبر کرا۔ ادا ہم کائے یک کسانے کارے کنگی کہ تو شہیدانا سلام پیش کنے۔ او شیخ اشان ہمدا موجود ہیں۔ شیخ، شہدایانا کہ استے سلام پیش کنگی ہے، آ چطور وڑ پیم؟ سلام ہمیں عام قبرستان اکتر ہے۔ قبرستان دعا، السلام علیکم یا اہل الدیار۔ ہاں، ديار من المؤمنين والمسلمين وإنا إن شاء الله بكم لاحقون۔ ادا شیخ اور بازی اضافہ کت کھائیں، نسأل الله لنا التوفيق، العافية وغیرہ۔ او شیخ، ادا بازی مردم ما گندے، پیسرا ہم ما دیتے کہ ادا ہم دعا کنا اشانی کرا، شہیدانی کرا دستا چست کنن تو دعا لوٹگ چہ مردگا اے جائز نہ، بلکہ شرک، کفر۔ آن چاہاں چہ لوٹگ کفر و شرک۔ ومن اضل ممن يدعو من دون الله، اور اللہ تعالی فرمانے کہ ہما کہ آئی گمراہ ترین مردم نے، ہما کہ اللہ چہ ابید دگرا توار جن۔ تو مردگانی توار جنگ جائز نہیں۔ البتہ ادا کہ مردم کہ ادا آہانی واسطہ دعا بلوٹی۔ آہانی واسطہ۔ چاہاں چہ ملوٹی، آہانی واسطہ مغفرت دعا بلوٹی اور یہ دعا بلوٹی کہ اللہ آہاں جزا خیر بداں کہ چما چہ مسلماناں کہ آہاں یہ دین اسلام خدمت کتا اور شہادت، یعنی دین واسطہ، اللہ واسطہ، اللہ نبی صلی اللہ علیہ وسلم اتباع دین خاطرہ شہید بیتگاں۔ تو اصل اے قبرستان ہنچو گوشاں کہ اے بقیع آپ اتکا، اے قبر کہ استیں برتگنت، جی۔ گڑا آہاں چودا در کتگنت، پدا اے دیما آورتگنت، پدا ادا کہ استیں قبر کتگنت، دفن کتگنت۔ جزاک اللہ خیر شیخ۔ انگت دگہ لہتیں معلومات ہستاں انشاءاللہ۔ نی ظہر نماز ٹیم ہے۔ او مارا نماز یک بری وانی انشاءاللہ۔ او نماز چہ رند دگہ لہتیں چیز ہم چارینگو پیش دارینگو انشاءاللہ۔ شیخ جہانزیب، تو میدان احد بابتا چی محسوس کنگا ہے؟ باز مسلماناں جہد کتا، سک باز۔ ما شینی اتکیں ادا، چار چکرا ما آپ وارتا۔ یعنی ما چو سہولت توکا ایں بزاں۔ آوانی زمستان ہے، انگا مارا گرم فیل کنگا ہے۔ ایسا مارا چہ کوٹ گورا بھی سو بھی، یعنی بلے گرم فیل کنگا ہے۔ شر ہے نا؟ تو اندازہ بجا کہ آ صحابہ ہاں چچو مشقت، وتی جان نذرانہ پیش کتا، مرچی شیدا دفنا۔ مرچی چہ ما ادا آزاتانہ طور پر وتی عبادتاں کنگا ایں، دین ءِ فرض نمازاں وانگا ایں۔ مارا است کہ ہچ چیز خوف ترس نیست۔ ترس نیست۔ سبحان اللہ۔ بارک اللہ۔ اے مئے صحابہ ہاں، مئے پیغمبراں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم تکلیفی و مشقتانی است کہ مرچی موزاں ما ورگا۔ جزاک اللہ خیر۔ او دگہ یک گپے ہمشی کہ ما ہنی مسیت ءَ اتکگی، اے مسیت ءَ گوں، یعنی اے احد واقعہ گوں ہچ تعلق نہیں، نہ کہ اے مسیت ءِ توکا وانگ ءِ چیزے فضیلتے ہا یا چیزے، اناں۔ اے مسیت ہمے ہبرا بنائینتگ کہ ادا مہلوک کیت، نماز ءِ ٹیما وتی نمازے ونت بکن۔ ماشاءاللہ، سکیں خوبصورتیں و وشیں مسیتے۔ او ای انچش کہ پیسرا ما ذکر کو، ای چار دیواری توکا پشتا کہ استے حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ ناکو بیتا، آئی قبر ہم ہمدا ایں۔ او وہدے کہ حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ شہید کنگ بیت، واجہ نبی صلی اللہ علیہ وسلم باز افسوس بیت، سک باز افسوس بیت۔ او حضرت حمزہ بابت ہمے گوشتی کہ سید الشہداء، کہ حضرت حمزہ کہ استے شہیدانی سردار بی۔ سبحان اللہ، یعنی شہیدانی سردار حمزہ رضی اللہ تعالی عنہ۔ و ای جاگہ وادی عقیق گوشنتے، ای وادی عقیق اشیا احد دیما۔ وادی عقیق۔ او ہمے آ میدانے کہ ادا انچو کہ ما حضرت حمزہ ذکر کو، ہمے وڑا حنظلہ رضی اللہ تعالی عنہ کہ آئی نام غسیل الملائکہ چتو آئی را اے لقب ملتا۔ وہدے کہ جنگ اعلان بیت کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم درائیگیں کوہ احد نیمگا جنگ واسطہ، گڑا حنظلہ رضی اللہ تعالی عنہ کہ استے، آ ہم بستری حالت توکا بی، یعنی وتی جنے گونا ہم بستری کاں، و پدا آئی سر یعنی غسل چی بی، بلے ابید کو غسلا، غسل نہ کاں، پرچا کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم نی حکم اتکا، ایشی ما گڑا غسل بکنا، ٹیم لگی و چی، بلے واجہ حکمے، گڑا کہتے ادا احدا اور ہمیں احد جنگ درمیان جو استے آ شہید بی۔ و پدا آئی بابت کہتے کہ آئی جسم جو استے ملائکیاں غسل داتا، سبحان اللہ، ملائکیاں آئی را غسل داتا۔ ہمیں ابرا یہ نام غسیل الملائکہ جو استے نام دے بیتے۔ مختصر قصہ ہیں، اگر تو آئی پورے قصے بچارے، ہمیں وڑا مصعب ابن عمیر رضی اللہ تعالی عنہ یک زبردست جلیل و قدر صحابی بیتا۔ آئی جنگ و آئی شہادت قصہ ادا ہم ہستی کہ آ ہم ٹیٹ جنگ کاں بلے آخری آ شہید بی۔ او دگہ یک وشی گپے گوشگا ما بیحال ہم ہمیں احد بابتا۔ آ گپ چی یے؟ آ گپ اشی کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ ہما مردم کہ جنازہ وانی، آئی را کوہ احد قدا جو استی نیکی رسی۔ اللہ اکبر۔ ای کوہ احد شما گندگے چچو بلائیں، چچو مزنیں، گوشی ای 9 کلومیٹر دراجی ہیں۔ او 3 کلومیٹر اشی پرائی او 300 میٹر قدا اشی برزی ہے۔ سبحان اللہ، یکے کہ خالی نماز جنازہ وانی، آئی را یک کوہ احد قدا جو استی نیکی آئی اضافہ کنگ بی۔ اور ہما مردم کہ جنازہ وانی و جنازہ چہ رند کہ استی آئی تدفین توکا شریک بی گو، گون کپی گو آئی تدفین، آئی را چوشی دو نیکی رسی۔ اللہ اکبر۔ ای کوہ احد قدیں نیکی مئے شمئے اجرانی توکا اضافہ بی، نیکیانی توکا اضافہ بی۔ او جبل احد کوہ بابتا اے ہم کہتے کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم گوشی کہ اے کوہ مارا دوست بی۔ اللہ اکبر۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم اے کوہ دوست بی۔ اور اے کوہ ہم مارا دوست داری۔ یعنی کیا؟ واجہ نبی صلی اللہ علیہ وسلم۔ سبحان اللہ، اے واجہ نبی صلی اللہ علیہ وسلم یک معجزہ ایں کہ اللہ سبحانہ تعالی یا اے چیزا حال داں کہ اے کوہ کہ استے واجہ دوست داری۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم اے کوہ دوست بیتا۔ سبحان اللہ۔ نی ما وتی سفرا کمکی دیما برے۔ او ما نی نزاناں ما کجا روگا ایں، ما جست کنیں واجہ شفیع یا کہ شیخ ءَ کہ مارا کجا برگے ہم۔